پہنچ ہن سنگر دے والد صاحب تے سنگر ہی سارے نال ہن۔ کیا حال ہے سر؟ تساں کنڈ کیتی میں توں سنگتی وے پچھدن کتھاں ٹر ڳیا تیݙا سائیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عامر دیسی لائیو تے اڄ ویندے پئے ہک سنگر کوں ملݨ۔ کیا ہی سریلی آواز ہے، تہاکوں سݨیسوں۔ اگر مل پئے تاں ملسن سہی، کیونکہ او ٻہوں ٹائم توں سݙیندا کھڑا ہے، دوست تے بھرا ہے اپݨا۔ تے اوں سانگ آکھیا ساݙا ݙوہڑا اساں لکھ کے ݙتا ہے، اسے کول اڄ ویندے پئے ہیں، شہر ویسوں، تہاکوں اڄ ماحول ݙکھیسوں، بہترین ماحول ہے۔ تے اساں تھوڑی جی اپݨی پوزیشن چینج کر گھنوں۔ ون، ٹو، تھری۔ ماحول کیویں بݨے؟ کوئی نہ چینج تھیا، کوئی نہ۔ کیا چینج تھیا؟ اتھے پچھوں ویو کیویں نظر آندا پیا یار؟ باقی ساریاں ڳالھیں چھوڑو، ماشاءاللہ بڑا یار سینری ہے، ماحول ہے بدلاں دا، آہا ہا ہا۔ ولاگ پورا ݙیکھسو انشاءاللہ، بڑا زبردست ولاگ ہووݨ والا ہے۔ تے باقی میں تیاری شیاری اوکے کر چھوڑی ہے، جتی کوں پالش تاں ہے نا، پاݨی مار کے سینہ رگڑ کے ذری صاف شاف کر گھدی ہے۔ اس گݙی دا کاربوریٹر کھول کے چائی وے نا، اوہی اݙے تے بݨواوݨا، اتھے مستری کول نہیں پیا بݨدا۔ کاربوریٹر ہک گھن آیا سو، او وٹواوݨا ہے، شاپر ہک گھتی وینے، اے وٹوائی آسوں، ڄݨے کوں گݙی بݨوا کے ݙینے۔ تے اوندے توں بعد حال جلو۔ ہاں، چلدے پئے ہیں یار، دعا کریسو انشاءاللہ۔ بائے، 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 بائے۔ ٻاہندے پئے موٹر سائیکل تے، پچھوں پچھوں میکوں ٻاہݨ ݙیو۔ اے بھاویں ٹیکی کھا ڳئی۔ چل بھائی، حال اوکے۔ اڄ ہر پاسوں دا جیڑھا ویو ہے نا بدلاں دا، اوئے ہوئے ہوئے، اخیر ہے بھائی۔ باقی ساریاں ڳالھیں چھوڑو۔ کیویں ملک؟ اے ویلے ٻڈھے توں سکا ہی ویچا۔ کیا لڳدا تیݙے؟ بھانڈا وانڈا پٹے ایویں۔ رشتہ دار ہے، ملک ہے، ملک دام ہے، کسا ہے، ملانا ہے، کوئی ملانا ہے۔ اے تاں رشتہ دار ہے۔ باقی ماحول ساجی اخیر ہے اڄ۔ آہا ہا ہا ہا۔ ہاں؟ یار تساں نہ تکلیف کرو، خیر ہے، تساں اپݨا کم کرو۔ اللہ خیر، ہݨ اتنا تھوڑا کھاندے ہو، فائدہ۔ بھائی ہوری ولاگ میں بݨیندا وداں یار، کال تہاݙی ولاگ ہے جے۔ بھائی ہوری بڑا سفر کیتی ودن، لدانے ڳئے ودن، آہدن اساں واپسی آنے۔ اچھا، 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 چلو۔ کھڑے ہیں اساں اتھاں موڑ تے ول۔ ٹھیک ہے بھائی جان۔ بھائی جان انہاں دے موڑ تے آ ڳئے، او آہدن اساں واپسی آندے پئے ہیں۔ یا انہاں دے گھر اے سڑک ویندی ہے انہاں دے دیرے تے، یا ول اے آلی ویندی ہے۔ ہݨ کنفرم کائے نہیں، او آ ویسن، اوندے توں بعد انشاءاللہ جیڑھا نا تہاکوں ملوینے۔ او واپسی ہٹے آندن یار، کار تے ڳئن، چنڳا بھلا تقریباً 1000، 1500 دا۔ ساݙی وجہ توں نقصان کریندے پئن۔ انہاں دی محبت ہے، یقین کر ونڄ، محبت ہے، اتنے سفر توں واپسی ہٹو۔ آہدن بھرا ول پتہ ملوں، اساں تہاکوں سݙیندے رہے۔ ہݨ اساں اوکوں اچانک پہنچ آئے، فون نہیں سے کیتا۔ اگر فون کروں ہا نا کہ اساں آندے پئے ہیں، ول ٹھیک ہے، لیکن اساں فون نہیں کیتا، اساں کہ یکدم پہنچ کے فون کریسوں۔ اڄ کل ہر بندہ گھر ہوندا ہے، لیکن او بھائی ہوری گھر کائے نا۔ تے ویو بڑا زبردست ہے ماحول۔ بڑا ماحول ہے۔ چیک کرو۔ ہاں ملک صاحب۔ بہترین ماحول ہے جی۔ ملک صاحب ہوری ساکوں ملݨا ہے نا، اساں کوں اڳاں ملاوݨ ڳئے ودے ہیں۔ اے بڑے ٹورے دے شوقین ہن، میں کہا تو ٹورا کڈھان ہے، سنگر ملان ہے، سنگر دے نال تو گانا شانا کران ہے۔ ہاں۔ 10 توں 15 منٹ گزر ڳئے، ول بھائی ہوری کوں فون مرینے، کتھاں پہنچن؟ فون مرینے کتھاں پہنچن، کیونکہ اساں انتظار اچ کھڑے ہیں چوکی دے نال، اے سامݨے چوکی ہے، او ڈالا کھڑے انہاں دا۔ تے ہیلو، اساں ایہو روڈ بتی والا جیڑھا نکلدا پیا، نہر دے نال اڳاں ویندا نا۔ بس نہر تے اساں کھڑے ہیں، کتھاں ہے؟ تساں کتھاں آ ڳئے ہو؟ آ ڳئے ہو؟ بھائی ہوری کہا آہدن تے پہنچ آئے۔ السلام علیکم سائیں، پہنچ ہیں سنگر دے والد صاحب تے سنگر ہی سارے نال ہیں، کیا حال ہے سائیں؟ بڑا سفر کر آئے، ساݙی محبت پچھوں واپسی آئے۔ آؤ بھرا تاں۔ آؤ جناب، یہ ویسے ایݙی تکلیف کرݨی نہ ہی یار۔ ہیں؟ فیملی نال ہے، میکوں تے اے چیز دا پتہ ہی نہیں۔ تے اے جناب ہوری ہن سنگر۔ ماشاءاللہ، تساں ہی نا سنگر؟ میݙی کر تساں ویڈیو چٹے ٻہوں آندے وے۔ میݙی جیڑھی ویڈیو نا ایچ ڈی ماحول دی بݨدی آئی فون تے نا، تے رنگ ماشاءاللہ میݙے تھوڑا بلیک ہے، اے تاں میݙے توں تاں ماشاءاللہ چٹے۔ بھرا ہن سارے چھوٹے۔ تے یار ڳاݨا بھائی ہوری کیتے، اصل اساں نا اپݨے وسیب والاں نال محبتاں ونڈینے ہیں تاکہ ساݙے کوں چار ویوز آندے کھڑے نا، اساں دے نال ساݙے کوں ٻیا بھرا اگر اٹھے نا، سنگر ہے بھائی دا بڑا زبردست ڳاݨا ہے۔ اوں ڳاݨے دا کیا ہے ٹائٹل، کیا ہے؟ کر نہ کہیں کوں پیار۔ کر نہ کہیں کوں پیار دنیا مطلب دی۔ تے ݙوہڑا اصل لکھ کے ݙتا ہے۔ ساݙا لکھا ہویا ݙوہڑا ہی سݨسو۔ اس بھرا کوں محبت ونڈیسو، اوندا چینل تے ویڈیو ݙیکھسو، ماشاءاللہ اچھے ویوز گھن کے آئے۔ تساں ونڄ کے ݙیکھسو تاں پتہ لڳسی کتنے ویوز آئے۔ بڑے زبردست ویوز ہن۔ تے بھائی ہوری سݙی پئے ہن ساکوں۔ ہݨ انہاں سفر کر ڳئے ہن، ٻہوں سارا سفر کر ڳئے ہن، لیکن اتھوں ہٹن واپسی صرف ساݙی پاروں۔ اساں آکھیا سرپرائز ݙینے ہیں تاکہ اچانک ویسوں انہاں کوں فون کریسوں بھئی اساں تہاݙے گھر آ ڳئے ہیں۔ لیکن بھائی ہوری سفر کیتی ودن، ایویں سمجھو 3-4 ہزار دا پٹرول ساڑی ودن۔ ساݙی خاطر محبت دی وجہ توں اتھوں واپسی ہٹن۔ تے تساں اس بھائی دے چینل کوں ونڄ کے، بھائی تہاݙے چینل دا ناں کیا ہے؟ سنگر شعیب بھٹہ، او بھائی the channel ہے، لیکن جیڑھا ڳاݨا اپلوڈ تھیا پیا نا، او میں چینل تہاکوں سائیڈ توں سکرین شاٹ ݙکھا ݙیساں، اوندے تے ڳاݨا اپلوڈ تھیا پیا بھائی۔ R M C? R M C gold تے چینل دے اتے ڳاݨا بھائی ہوری دا تقریباً تریجھے نمبر تے کھڑا ہوسی، ݙوجھے تریجھے نمبر تے، ایویں؟ اوندے توں ݙو ڳاݨے ٻئے اپلوڈ تھی ڳئے، بڑی زبردست آواز ہے۔ پہلا ڳاݨا کر کے ماشاءاللہ اچھے ویوز گھن آیا سارا کجھ۔ تے بھرا ہوری نال گپ شپ لینے ہیں تے ول ملدے ہیں۔ یار ماشاءاللہ ویسے اے محبت ہوندی ہے، بھائی ہوری آہدے ہن ساݙے گھر آؤ تے اتھے گپ شپ لیسوں تے تائیں ونڄ کے وت ݙیہدے ہیں کیا انہاں دی پوزیشن ہے، کیا ماحول ہے، کیویں سنگنگ، کیویں دا کم انہاں کولوں نظام ہے۔ تے باقی یار حقیقت ڳالھ ہے، اے ساݙے نا کلچر دی روٹین ہے، اے محبت ہوندی ہے۔ ایکوں آکھا ویندا محبت۔ محبت مطلب ہے کیڑھی ڳالھ یار، کوئی نہیں کاروبار اپݨے کم تے ویندا پیا ہووے، کوئی آندا پیا ہووے، تاں بندہ آکھ ݙیندا بھئی یار تیں میکوں ݙس، اساں ݙسے ہی کوئی نہیں، بھائی ہوری کوں اساں ݙسے ہی کوئی نہیں بھئی اساں آندے پئے ہیں۔ لیکن ول وی بھائی ہوری فیملی نال ہن، اللہ ڄاݨے کیڑھے کم ویندے پئے۔ میں آکھیا ہی ہے، میں کہ بھائی تساں ونڄو، خیر ہے، اساں ول مل گھنسوں۔ لیکن انہاں آکھیا کوئی نہ یار، محبت انج نہیں ونڈی۔ تے گݙی ماشاءاللہ ویندے پئے، انہاں آکھیا تساں پچھوں آؤ پئے، شاید ہی تساں کوں نظر آندی پئی ہووے۔ انہاں دی محبت کوں سلام کریندے ہیں۔ شعیب بھائی، بہت بہت شکریہ۔ تے انہاں دے والد صاحب، او وی ساݙے بھائی ہن۔ شعیب کوں بھائی سݙیندے ہیں، بلکہ بس ساݙے بھراواں جیڑھے ہی ہیں، تے مطلب ساݙے والے شروع کر ݙتے سن۔ تے انہاں بھائی ہوری دا پیار ہے، محبت ہے۔ اچھا جی، پہنچ آئے اساں ماشاءاللہ۔ دیرہ ہے نا تہاݙا؟ ماشاءاللہ زبردست دیرہ ہے۔ تے اساں بھرا ہوری کول پہنچ آئے ہیں، ویو ݙکھینے تہاکوں اندر دا۔ تے جلوں؟ جی ہاں۔ آؤ سائیں، اے سنگر صاحب ہن ماشاءاللہ۔ اساں ہاسے اݙے پچھاں رنگ پور، جس وجہ توں اساں مل نہ سڳدے۔ چھوٹا بھائی یار، اوکوں سمجھ آندی کائنا ہئی، شعیب بھائی۔ تے محسوس نہ کریسو، جیڑھی تہاݙے نال ڳالھیں باتیں کریندا ہئی نا، او میݙی سمجھ اچ نہ آندی۔ میں کہ یار وسیب دے ہن، بھرا ہن، انہاں نال گپ لائی کر، انہاں کوں ٻلہایا اٹھایا کر۔ آؤ سائیں، ایں چینل بݨاوݨا تے میکوں آوݨ ݙے۔ جیڑھا ساݙا کم ہے، اساں تاں اپݨا کم کر گھنوں پہلے۔ نہیں، نہیں، اللہ خیر کرے، چینل بݨیسوں، سنگر بھائی ہوراں کوں پہلے پہلے ݙیکھ ملݨ آئے کھڑے اساں سارے۔ کر نہ کہیں نال پیار دنیا مطلب دی، میں چار پنج واری سݨا کہ نہیں۔ کوڑے ہن سب یار دنیا۔ ہاں، کوڑے ہن سب یار دنیا مطلب دی، ٻہوں ہی پیارے لفظ ہن۔ تے انہاں دا شاعر پتہ نہیں، جیڑھا گیت ہوندا کون ہے؟ استاد ہے انہاں دا، بھائی ہوری دا۔ تے ݙوہڑا جیڑھا او اساں لکھ ݙتا، اساں تاں تہاکوں آہدے ہیں یار ونڄ کے سݨو۔ محبتاں ونڈیسو تاں اساں تہاکوں بہترین ماحول ݙکھیسوں، شغل ہوسی، سارا کجھ ہوسی۔ لیکن محبتاں نہیں ونڈیندے تاں وت اساں تھوڑے جیسے کھڑ وینے۔ ماشاءاللہ ٻہوں ہی پیارا بھائی ہوری جیڑھا نا گھر بݨایا ہویا ہے، دیرہ ماحول ہے۔ تے آہستہ آہستہ ہوندا، محنت کرݨ نال سارا کجھ تھیندا ہے۔ ٻہوں ہی خرچے شرچے کیتے نے سانگ تے، ایویں تاں نہیں سانگ بݨ ویندے، ایویں توں میں لڳے ونڄوں۔ تے ماشاءاللہ سپورٹ لازمی کریسو یار، سانگ سݨسو۔ تے مزید یہ کوئی اپݨا چینل ہے نا، میں بھائی ہوری کوں اڳے آکھیا اپݨے چینل تے ڳاݨے تساں اپلوڈ کرو، کوئی اوریجنل چینل اپݨا بݨاؤ تے اوندے تے تساں ڳاݨا اپݨا جیڑھا کرو نا، اوندے تے اپلوڈ کرو، اوندے تے تھوڑے بہت سبسکرائبر تھی ویسن نا، تہاݙی پہچاݨ بݨ ویسی، بندے کوں پتہ لڳ ویسی بھائی یار اے شعیب بھائی سنگر صاحب دا ایہو چینل ہے، اوہیں تے ونڄ کے او ڳاݨا سانگ تہاݙا ݙیکھ سڳدن۔ تے باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اساں ول گپ شپ لا گھنوں بھرا ہوری نال۔ اچھا بھائی جان، اساں دیرے پہنچ آئے ہیں تے شعیب بھائی کول اساں ڳاݨا سݨسوں، ݙوہڑا سݨسوں پہلے، او جیڑھا اساں خود لکھ کے ݙتا ہے۔ تے تساں محبتاں جیویں اڳے ساݙے نال ونڈیندے وے، تساں آہدے سو پتہ نہیں وت وت کیوں آہدے اساں لکھ کے ݙتا، اساں لکھ کے، تے تہاکوں پتہ کون ہے کہ میں شاعری شاعری لکھدا ہوناں، صرف ولاگ کائے نہیں بݨیندا۔ تے تہاکوں پسند آسن او لفظ ہی تے بھائی ہوراں دی آواز ہی انشاءاللہ۔ او ݙوہڑا اساں بھائی کول سݨدے پئے ہیں۔ تے شعیب بھائی سݨیسو؟ جی، جی۔ ایویں ذری ماحول نال۔ ہے غربت انج دا حشر کیتا وو، ہو۔ مطلب دی۔ خیر ہووے۔ کوڑے ہن سب یار دنیا مطلب دی۔ ہائے، ہائے۔ اوئے دنیا مطلب دی۔ اڄ دے سوہݨے توڑ چڑھیندے نئیں یاری۔ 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 سارے ہن فنکار دنیا مطلب دی۔ کوڑے ہن سب یار دنیا مطلب دی۔ او دنیا مطلب دی۔ اچھا بھائی جان، شعیب بھائی، ساکوں تساں لالے دی آواز اچ ہک سݨاؤ، ݙکھی جیہاں ݙوہڑا کوئی ہوندا۔ جی، جی، بالکل، سݨیسوں۔ میݙے وسݨ دی کوئی تجویز بݨا تے اس پیر پٹھاݨ دا واسطہ ہئی۔ میں نوکر خواجہ معین دا ہاں، بس اس دی شان دا واسطہ ہے۔ سیال شریف، سیال شریف تے تونسہ گولڑہ، سخی باہو سلطان دا واسطہ ہے۔ میݙے سارے درد مٹا چاوے رب سئیں، بس اپݨے قرآن دا واسطہ ہے۔ ڄاݨدی آں غصہ تینوں کیڑھی ڳل دا، ڄاݨدی آں غصہ تینوں کیڑھی ڳل دا، دلاں اتے راج کسے دا نی چلدا ہے۔ کتھوں سکھیں دلاں دا وے، کتھوں سکھیں دلاں دا چوراݨ ماہی وے، شالا پیا وسے تیݙا ماݨ ماہی وے۔ توں ایں ساݙی زندگی دا، توں ایں ساݙی زندگی دا ماݨ ماہی وے، شالا پیا وسے تیݙا ماݨ ماہی وے، شالا پیا وسے تیݙا ماݨ ماہی وے۔ ݙوہڑا سپیشلی عامر دیسی لائیو، انہاں دی نذر۔ تساں کنڈ کیتی میں توں سنگتی وے پچھدن، کتھاں ٹر ڳیا تیݙا سائیں۔ ہائے۔ تے کیڑھے منہ نال آکھاں رس ڳیا اے او، تنگ کردن شام صباحی۔ تے کر سر نیواں ودا وقت لنگھیندا، تے روزیاں لیندن بھائی۔ اتے جتھ وسدا ہے خورشید بے وس او، ہݨ تاں گھن ونڄ نال اتھائیں۔ اوکے برادر۔ اچھا جی، اینڈ کریندے پئے انشاءاللہ ولاگ دی، ول بھائی ہوری کوں ملسوں ضرور۔ تے اینڈ تے اساں عامر دے ناں دا سݨدے پئے تے اوندے مطابق لفظ، کیونکہ او ݙکھی بندہ ہے، ٹر نہیں سڳدا۔ ہݨ ہی اس ٹائم ݙیہدے پئے، اس پورے ولاگ دے وچ او کو نہیں آیا، ساݙے نال کو نہیں آیا، کیونکہ اوندے واسطے مسئلہ یار، او کیویں گھن کے آؤں۔ تے اوندے ناں دا تساں لفظ سݨسو، انشاءاللہ مزہ آسی۔ تے عطا اللہ دی آواز وچ بھائی جان صاحب سݨیسو۔ پیدا کیتوہی ربا درداں کیتے، تے آپ غفار سݙاویں۔ ہائے۔ آپ تاں کول عرشاں تے بلاویں۔ آکھیے لفظ۔ سانوں ترساندے ہو، اساں بلائے تے نہیں آندے ہو، دوروں دوروں۔ میں تہاݙا سانگ ٹکیندا پیا، او ہک عطاء اللہ دا سانگ ہے، پیار نال نہ سہی، تاں غصے نال ویکھ لیا کر، بیماراں نوں شفا مل جاندی۔ او بڑا محبتی ہے اوں سانگ دا۔ او چاہو۔ پیار نال نہ سہی، غصے نال ویکھ لیا کر، بیماراں نوں شفا مل جاندی ہے۔ ہائے۔ پیار نال نہ سہی۔ سݨ تیݙے واسطے آ میرا۔ بیماراں نوں شفا مل جاندی۔ یار۔ ہاں۔ تیݙا دیدار چنا ساݙی مجبوری ہے، روز تینوں تکݨا بڑا ہی ضروری ہے۔ تیݙا دیدار چنا ساݙی مجبوری ہے، روز تینوں تکݨا بڑا ہی ضروری ہے۔ توں جے نہ ݙسیں، توں جے نہ ݙسیں، چم لئیدا اے تیݙا در، بیماراں نوں شفا مل جاندی ہے۔ پیار نال نہ سہی، پیار نال نہ سہی، غصے نال ویکھ لیا کر، بیماراں نوں شفا مل جاندی ہے۔ پیار نال نہ۔ خیر ہووے سائیں، بھائی ہوری یقین کرو چس کرا ݙتی اڄ۔ تے اتھائیں ولاگ دا اینڈ بھائی جان کرینے۔ تہاݙیاں محبتاں دا ٻہوں ٻہوں شکریہ۔ انشاءاللہ زندگی وفا کیتی تاں ضرور بھرا کوں ملسوں۔ اللہ تعالیٰ تہاکوں مزید عزتاں ݙیوے۔ تے بھائی ہوری بڑی انشاءاللہ ساکوں سانگ شانگ سݨائن۔ تے تساں سارے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ تے ہݨ اساں نکل ویسوں گھر۔ تے اے تاں بھائی ہوری ہن ساݙے نال، تے ٻنہاں کوں اساں گھندے ملݨا ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں خوش رکھے یار، قسم نال بڑا پیار ݙتا نے۔ ٹھیک ہے سائیں، مہربانی یار، محبت ہے، محبت والی ہے، تساں اتھوں واپسی آوݨ والے۔ کوئی فرق نہیں، بھاویں لاہور۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ تے ٻئے بھائی ہوری ساݙے اے کھڑے نے۔ تے انشاءاللہ اساں بھرا تہاکوں ملسوں ضرور۔ تے باقی اے تاں ساݙے نال ہے بھرا۔ تے خاص طور اس سنگر بھائی دا یار سپورٹ کرو یار، مہربانی کرو۔ ہک بندہ اٹھیندا پیا ہوندے نا، خرچہ کریندا ہے، تے ویڈیو کوئی نہیں صحیح آندی پئی۔ خرچہ کریندا ہے، پیسے لیندا ہے ڈھیر سارے، اٹھیندا پیا ہوندا اتاں بندہ ہک، تاں اوندے نال سپورٹ تساں بھراواں دی وجہ توں ہی بھائی ہک وائرل تھیندا ہے۔ یوٹیوب چینل وی سنگر شعیب بھٹہ ٹک ٹاک۔ ہاں، او لنک میں یوٹیوب چینل دا بھائی ہوری the link ݙے ݙیساں۔ ٹک ٹاک تے عامر والے تے اساں ویڈیو اپلوڈ کیتی، اوندے تے مینشن تھیا کھڑا ہوسی۔ تے تساں ضرور محبتاں ونڈیسو۔ باقی لو you ہو ڳیا آل سنگت، ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔ اللہ حافظ۔